هو، ما خپله په دې لوړ تعلیم په مکتب کې درس ویلی، دغه دا ټول خلک دي، دغه بس همچنان ما پیژني، له وخته مې پیژني. د وخت چی آدم کمر میدیه، د وخت چی آدم بغل خو واز مونه. بخوایی نخوایی مو هزاره‌یی، بلده هزاره‌جات جیگر پره‌یی. به مثل شاهین آزاد پرواز، نشسته سر کوه و هر دره‌یی. جز از این دیگه او ته مرد نیه دیگه، نه ده پشتون ما دیدم، نه ده آزره دیدم. خیر ببینید. ندیدم. خدا شریک نداره، ندیدم. دیده تو برادر؟ نه، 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 خدا دیگه کس هم ده توی تو ایتا از پشتون هم نمده، از آزره هم نمده. نمده. عزیزای دل، فرهاد اخلاصی را کسایی که در منطقه جاغوری زندگی می‌کنه، پاک و کل کټه ریزه آقای اخلاصی صاحب را می‌شناسه. بیننده عزیز، ما امروز می‌خواهیم که در بابت وادی نور یک چند تا کلمه، یک چند تا حرف بزنم. دوستای عزیز، وادی نور یک چینل یوتیوب است که ایره محترم آقای فرهاد اخلاصی پیش مبره. عزیزای دل، فرهاد اخلاصی را کسایی که در منطقه جاغوری زندگی می‌کنه، پاک و کل کټه ریزه آقای اخلاصی صاحب را می‌شناسه. بیننده عزیز، ناگفته نباید گذشت که پاتو او مناطق افغانستان که اولین بند آبگردان از پاتو رواج شد که در رأس از این کار محترم آقای فرهاد اخلاصی بسیار یک رول عمده داشت. ما خود ما همیشه همراهش در تماس بودم و فرهاد اخلاصی واقعا از شیر مردان گفته می‌تونی، از جوان مردان گفته می‌تونی، یعنی که امو چهره مردانه از او د یاد شخصیت ها می‌بره آدم را، یعنی که د یاد شهید ابوذر می‌بره که از مناطق پاتو بود. اموته شاعر عرض کرده که مزاری بابه و رهبر مزاری، تو بودی یار و سرلشکر مزاری. تو سر دادی مگر سنگر ندادی، شوم قربان تو دلاور مزاری. ابوذر و اخلاصی و دلیران، ابوذر و اخلاصی و دلیران، قد تو بود یار و همسنگر مزاری. تو داشتی در سینه دردهای ملت، نیاید مثل تو رهبر مزاری. گاه و بیگاه مگفتی وای افشار، سینه‌ات پر زخمی خنجر مزاری. پدر جور زمانه را نالت، پدر جور زمانه را نالت، شدی قد خاک و خون بستر مزاری. عزیزای دل، ما ایره خودم فکر می‌کنم اگر در زمان شهید ابوذر و بابا مزاری اگر آقای فرهاد اخلاصی د او وقت می‌بود، شاید د او وقت بچکچه بوده. امروز ما ایره فکر کنم که نام فرهاد اخلاصی ده او کتاب یا ده او تاریخ درج می‌بود، به خاطر که فرهاد اخلاصی کسی است که عزیزای دل امروز در مناطق پشتون نشین، یعنی که علاقه ارغنداب میشه، از تایلم تاتر، ما ویدیو شی دیدم، ما این ویدیو رم نشر می‌کنم برای بیننده عزیز که در بین مردم پشتون، برادرای پشتون از مو د اونجی رفته امو پل را که می‌خوایه جور کنه که این پل برای مردم افغانستان بسیار خوب است، برای کسایی که موتر داره، کسایی که د او راه تجاری منه، یعنی که از اونجی کشته و قرود و روغن و چیزای دیگر میاره طرف کابل. این پل بسیار ضروری است، به خاطر که موتر از اونجی تیر شده نمی‌تونه به آسانی. امروز او کار را که در مناطق برادرای پشتون از مویه، آقای فرهاد اخلاصی در رأس از او کار است که یعنی مو در وجود آقای اخلاصی افتخار منی. بیننده عزیز، هر وقت چی آدم قد وقت چی گپ می‌زنه، اینالی شاید اگو کسی ویدیو رو توخ کنه بگه نه، اینی تر اونی تر. د وقت چی آدم کمر میدیه، د وقت چی آدم بغل خو واز مونه. ای وقت است عزیزای دل که مو هم دیگر به دوش بگیری و بغل خو واز کنی تا که د ای 40 سال جنگ که در افغانستان شده، د ای جنگ هیچ کس فایده نکد، هیچ کس سودی نبرد. نه برادر پشتون از مو سود برد، نه برادر تاجیک از مو. مردم هزاره خو امو تر که سود که نبرد که نبرد. دیگه ای وقت شی عزیزای دل که دیگه اکو مردم دیگه جنگ بس کنه تا که هم دیگر را د آغوش بگیره. یعنی چی قدر خوبه که آقای اخلاصی از این منطقه پاتو موره د بین برادرای پشتون ما قد از اونا کمک مونه، همدست میشه، پول جور می‌کنه. یعنی که پول صرف از برادرای پشتون نیست، از او راه آزره هم تیر میشه، تاجیک تیر میشه، ازبک تیر میشه، موترای شی. ای جای افتخار برای از ما عزیزای دل. فرهاد اخلاصی کسی است که امو سر د تن شی میارزه عزیزای دل. کسی اگه بفهمه، اگر بفهمه دیگه. عزیزای دل، شمو اینی ویدیونی فرهاد اخلاصی را که د مناطق غجرک گرفته، شمو بیننده باشین که امونجی یک پدر موی سفید از مو چی قدر حرف زیبا می‌زنه. موگه نه د بین برادرای پشتون و نه د بین برادرای هزاره تا بالی ایتر شخص بوده باشه که در هر جای مناطق افغانستان، در مناطق پشتون نشین یا هر جایی باشه، رفته باشه، اونجا کمک کده باشه. او کسی نیست به جز فرهاد اخلاصی. عزیزای دل، ویدیو را بیننده باشین. کسانی که ویدیو را سیل کنه، ما از کل برادران پشتون ما، برادران هزاره و تاجیک و ازبک از ما در ای کره خاکی، در هر گوشه و کناری که هستن، این صدای از ما را که میشنوه، آقای اخلاصی را مدوانی مثلا قد ازی همکاری کنه که یعنی بین از مو مسافرین ارتباطی که داره. بجز از این دیگه او تر مرد نیه دیگه، نه در پشتون ما دیدم، نه در آزره دیدم. خیر ببینید. ندیدم، خدا شریک نداره، ندیدم. دیده تو برادر؟ نه، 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 خدا دیگه کس هم در توی تو ایتا از پشتون هم نمده، از آزره هم نمده. نمده. سروری لالای سلام. اینمی دفتر مسته صاحب. اینه زمینجی گرچه سرمای است، یخی آمد بخیره. انشالله که قد خیر و برکت خو بایه. اخلاصی از وادی نور در خدمت شم به تماس میشم. خواستم که در امی هوای سرد و سوزان سلام بسیار گرم خدمت شما تقدیم کنم و بابت برنامه خوب و آموزنده و بسیار پرارزش از خود شم از شم سپاسگزاری کنم لالا جان. واقعا لذت بخش برنامه تو، شعرهای تم که قنجقه برنامه شیر و شکر میشه. اما در برنامه مسابقه تو دیگه د تای از او کاسه سرخ حتما پیاله اشته که آقای ازی که در نظرم خودت یک مهمان نواز هستی و در بین پیاله چای از مهمانای پذیرایی مونی. خوش باشی. دیگه اگه خدا کد دیر ما بردم که وا دیگه یک وار کوک دگیر مایه. این پشت سر من وار کوکو زیاد است، اینجا گله کوکو است. گرچه دفترم به هر صورت رونق نداره، منتها از چهار طرف بسیار صدای خوب خوب میشنوم، خصوصا شب هنگام شاو که تاریک میشه صاحب، از این چهار طرف رقم رقم آوازا میشنوم، بالاخره لذت مبرم لاله جان. اینمی خو منطقه است دیگه، بخوای نخوای مو هزاره، بلده هزارجات جگر پره، به مثل شاهین آزاد پرواز، نشسته سر کوه هر دره. یه بود ویدیونی فرهاد اخلاصی که زی چینل وادی نور پخش شده بود. عزیزای دل، ما همو چینل وادی نور را بله اسکرین نوشتنم و در کامنت اول پین می‌کنم لینک شی را. عزیزای دل، کسایی اگر می‌خواست سبسکرایب کنه و چینل وادی نور را سبسکرایب کن، واقعا ارزش داره ای رقم چینل ها. عزیزای دل، یک ناگفته نمنه، یک خامی ره مو شمو دره یا شاید ما نفهمیدم. مو شمو یک ویدیونی که خیلی ارزشمند باشه که واقعا اینه مثل ویدیونی فرهاد اخلاصی لی او ویدیوها بیننده نمی‌گیره. یک ویدیونی اگر ما بایم یگان کسی ویدیو ره کنه در بابت از او یک چیزای مسخره یا جوک یا کدام شعرهای مذاقی و فنی آدم بگه، او ویدیوها خیلی کش می‌کنه. و ویدیوهایی که یه خورده فرهنگی باشه، یه خورده که ارزش داشته باشه، اونا هیچ بیننده نمی‌گیره. نمی‌فهمم که چرا. عزیزای دل، فرهاد اخلاصی برای ما ویدیو رایی کده بود، در سر کوی پاتو بور شده بود، گفته بود که اینمی جای، اینمی سنگا، اینمی کو دفتر از مایه. بله، آقای اخلاصی صحیح گفته دی. از خود من اینمی پس پشت خانه ما، اینمی درخت و اینمی جای و اینمی چمندی دفتر از مایه. آردی ما یک رقمی، یک رقم هموتر ملنگ، یک رقم هموتر، چی میگه که، زیاد دمی لباس و شو و شا و کش و فش شوق نداره. ما فکر می‌کنم خودتم هموتر استی. از ای که بعضی کسا که ویدیو می‌گیره، یک کمرامین داره، یک نفر لایت می‌گیره بلی ازو، یک نفر از دیگه که نور در رویش می‌زنه، ازو می‌گیره که کم جلق بلق معلوم شنه دیگه. آقای اخلاصی صحیح گفته بودین، عزیز دل. خود من اینمی پشت خانه ما دفتر از مایه. نه کسی کمرامینه نه دیگه، خود من اینمی کمره ره امونجی فیکس می‌کنم، در پیش میشم، هر کاری که دارم اینمینجی ما خود ما مگم. څرنګه چې تاسو نن واورېدل چې تقریبا 20 کسانو له 4 لکه زیاته مرسته کړې دي د دې پله لپاره. د دوی لپاره څه وینا لري؟ دغه ته دې الله اجر ورکړي، الله دې دغه ته خیر ورکړي، دغه ته دې، دغه له موږ سره غمرازي کړې ده، له موږ سره په دې پله کې کمک کړی ده. دا داسې دي، دا دغه له موږ سره دونه خدمت کړی ده لکه له خپلو ورونو سره موږ سره کړی. دا زموږ ورونه دي، دوی دونه زموږ غمرازي کوي، له موږ سره دونه خپلوي کوي. د اسمان د سره دی ماته 5000 روپۍ رالیږي، ده ته دې الله اجر ورکړي. دغه په یو ورځ کې زموږ کار راچلوي، موږ د کاریګر روان دي، دغه د دوی په پیسو روان دي. کنې زموږ په دې منطقه کې دی څوک نشته چې یو 5 روپۍ یو چا ته ورکړي چې په دې باندې ته دا روزانه وکړه، دا کار وکړه، نشته. دا ټول کار د دوی پر پیسو روان دي. مولوي صاحب، څرنګه چې تاسو ګورئ چې نن هزارګان او ټوله د خلکو، د غجره خلکو د یو ورور غوندې په یو مجلس کې ناست دي، تاسو څه فکر کوئ که داسې چلند به وشي، زموږ هیواد په راتلونکي یو څرنګه راتلونکي جوړ ډیر به جوړ شي، الحمدلله. موږ حکومت خلک به ټول دا اتفاق کوو چې دا ټول مسلمانان دغه سره همجواره کو، دغه سره همشینان کو چې دوی دونه تکلیف وکړي، راشي په یوه منطقه کې سره کښیني یا همجواري کوي یا په یوه مکتب کې درس سره وایي. ما خپله په دې لوړ د پاتو مکتب کې تر پنځو شپږو صنفو پورې درس ویلی ده. نو له ما موږ سره دوه خلکو ډېره ښه همشني کړې ده، ډېر ښه قرابت خپلوي را سره کړې ده. د دې کور ودان، الله دې نه خواري، له اوله تر دغه نن ورځې پورې. ته په پاتو کې درس ویلی دی؟ هو، ما خپله په دې لوړ تعلیم په مکتب کې درس ویلی دی. دغه دا ټول خلک دي، دغه بس همشنان ما پیژني، له وخته مې پیژني. خو، ماشاءالله. له کمه مې پیژني، هو. موږ افغانانو لپاره څه باید به وکړو چې له خیره سره دا هیواد پرمختګ وکړي؟ موږ له یو بل سره څرنګه چلند وکړو، ستاسو په نظر؟ موږ تاسو باید داسې خدمت وکړو لکه دا اوس فعلا چې مو روان کړی دا او په واقعي. الله جل جلاله دې موږ ته نور استقامت په دې باندې راکړي چې موږ دا کار په مخ پسې بوزو او ورته ودرېږو، دغسې همشني سره وکړو لکه دا اوس مو روانه کړې ده. الله جل جلاله دې هر مسلمان ته خیر ورکړي چې دا رقم غمشریکي له موږ سره کوي او دا رقم همجواري له موږ سره کوي. سلامت اوسې، خیر اوسې ورور جان. نور ټول مسلمانان ته السلام علیکم. خدای دې د ټول افغانستان هغه خلکو ته چې یا په خارج کې وي یا په داخل افغانستان کې وي، د موږ سره د پله په اړه کمک کوي، خدای دې اجر او ثواب ورکړي. سلامت. خدای مهربانه ده، الله به پل هم جوړ کړي، خدای به هر کار اسانه کړي ان شاء الله. په امید خدا دا زموږ پل چې ده، څلور ولسوالۍ ان شاء الله په ده لار باندې رفت آمد لري، نو خدای دې وکړي چې روغ دا پل باندې جوړ شي. موږ ډېره مننه کوو له د آغا اخلاصي صاحب څخه او غواړو چې زموږ پل په سر ورسوي. ان شاء الله. د آغا اخلاصي صاحب په واسطه باندې له موږ سره ډېر مسلمانان غواړو چې کمک وکړي. دا پل دی په کمو پیسو نه جوړیږي. بالکل. خو مننه کوم اوس هم ډېرو مسلمانانو که څه هم د خارج او له داخله یې کمکونه کړي دي. تقریبا 4 لکه و څو دېرش زره روپۍ یې کمک کړی دی. بالکل. زه افتخار کوم له دغو خلکو څخه چې مثلا دوی کمک کړی دی یا کمک کوي مثلا. بالکل. له دې بعد ان شاء الله خدای مهربانه ده، کمک به وکړي، دا زموږ پل به په سر سره ورسیږي. نو زه له ټولو څخه مننه کوم که څه هم کمک کړی یا له دې بعد دا اقدام لري چې کمک وکړي. ملت ما، از مؤمن ملت ما که شیعه باشه، سنی باشه، هر کسی که باشه، از ملت ما باشه، افتخار ماست امروز. افتخار ماست که کمک شما آمده به دو راه، اینمینجی به رضای خدا هست. یک امی است که برای پول است، دیگه امی است که امی 10 نفر که اینمینجی کار می‌کنه یا هر کسی که اینمینجی کار کرده، اونمو بیگنه خو قسم به ذات یگانه می‌خورم که بیگنه خو نداره و دو کمک است از طرف شما. لطفاً افتخار ماست، سلامت باشید. خداوند متعال شما را و اولادای شما را عمر دراز بدیه. الهی آمین. و جان سالم بدیه که الحمدلله، الحمدلله، ثم الحمدلله که انمتر شخصیت های دارم از ملت ما استه که در امریکا یا در اروپا، در هر جای که استه، اینمیتر که اینمی امروز صدای ما را به کل جهان رساند. اول اول که اینمی غفلت کدوم که آقای اخلاصی را زیاد تشکر، لطفاً تشکر. صدای ما را از این مظلوم بیچاره جایی که در جهان رسینده. سلامت. سپاسگزاریم. سلامت باشید. یا الله پاک دا خیرات قبول کی. په دوو لارو ځي، یوه لار یې دغه دی چې پل به جوړ شي، بله لار یې دغه دی چې دغه مظلومان ماښام ته نفقه باندې برابروي. ماشاءالله، ماشاءالله. خدای تعالی هم سرفراز لره. او زما ډیر، زموږ د ټولو خلکو، د هزاره او د پښتنو، د شیعه او د سني، د ټولو مسلمانانو، خصوصاً د افغانستان د مؤمن ولس دا افتخار ده. حاجي متین حاجي صاحب او حاجي بشیر قندهاري، بشیر احمد قندهاري، بشیر احمد قندهاري دغه نه کمک کړی ده له موږ سره. نو لطفاً موږ په جامو کې نن نه ځایېږو چې تاسو له موږ سره دونه کمک کړی ده. عزیزای دل، واقعاً وقت چسته، زمان چسته که برادرای پشتون از مو، برادرای تاجیک و ازبک کل دست به دست هم بدی تا که جنگ دیگه خلاص شوه. امو شاعر بسیار خوب عرض کرده که هزاره، تاجیک و پشتون، ازبک و ترکمن، است گل یک چمن، پاک مو زاد یک وطن. جنگ بسه، وحشت بسه، هوای قدرت بسه، فرق لسان و زبو، رنگ دوییت بسه. عزیزای دل، امروزنه برنامه از مو امینجی ده پایان می‌رسه. اگر کسایی که اگر ویدیو خوش شما آمد، چینل سروری را لایک و سبسکرایب کنید و امو رقم چینل یوتیوب وادی نور را ما د بلی اسکرین میلم و د کامنت اول پین می‌کنم. دوستا که بیننده از مو استه، یک سری ده چینل وادی نور دین که تا که قدی آقای فرهاد اخلاصی عزیز هم شمو شناخته شنید و ما امو واتساپ فرهاد اخلاصی را د بله ازی ویدیو میلم در روی اسکرین. اگر کسای پیام داشت، کدام منجی داشت، کدام سلام علیکی داشت یا هر چی که بود، قدی فرهاد اخلاصی گپ و شپ گفته از مردم که یک سلام دعا کنه یا دید و بازدید کنه. کسایی که در جاغوریه فرهاد اخلاصی را کل شی می‌شناسه دیگه. دیگه شما را میسپارم ده خدای کریم، دیگه خدا یار و نگهدار.